ٺيڪ آ ٺيڪ آ مان راضي آهيان. راضي آهان؟ ڪهڙي تي؟ ها ڀاڳا مون سان ڀوڳا ٿو ڪرين. تنهنجا دشمن اسان جا دشمن آهن سالار خان. اسان ننگر خان جي ڳوٺ تي ڪهرام بڻجي ڪڙڪنداسين. تون رڳو حڪم ڪر ته اڄ رات ننگر خان جي رياست کي ڀيڻ وانگر رجائي ڇڏيون. ننگر خان جو موت منهنجي لاء خوشيء جهڙي ڳالهه آهي، پر سڄي رياست تي قهر ڪرايو. جنهن اهڙو وقت آيو ته آئون توهان کي ضرور ٻڌائيندس. سالار خان، وقت ڀلي اسان کي هڪٻئي کان پري ڪري ڇڏيو آهي، پر آهيون ته ساڳيا اهي ئي يار. تون رڳو حڪم ڪر ته قيامت ڪري ڇڏيون ننگر خان جي ڳوٺ ۾. سرڪار، مان ته چوان ٿو ننگر خان جي ڳوٺ تي اصل ڪاهه ڪجي، سڄي ڳوٺ کي باهه ڏجي ته جيئن هن کي خبر پوي ته سالار خان جي دشمني ڇا ٿيندي آ. دشمن سان ته جهيڙي جو هر گهڙي وقت هوندو آهي، پوء توکي ڪهڙي وقت جو انتظار آهي؟ ننگر خان جي زندگي کٽي پوي، ان وقت جو انتظار آهي. رياست تي پوء ڪاهه ڪبي گمل خان، پر پهريان ننگر خان کي ماري اچو. ننگر خان مرندو سالار خان، جڏهن ان جي ڳوٺ تي لانچر ۽ گولين جا گوگهٽ ٿيندا. ان کان پهريان ننگر خان جو مرڻ مشڪل آهي. نه جانو، نه وريل نه. هي وري اسان جا دوست ٿي آيا آهن. دشمن کي دوست ٿو ڪرين سالار خان. جبل جهنگ جو جانور آهي. ڌاڙيل دوست ناهي ٿيندو سالار خان. توهان بس ڪيو ته مان هن کي اڦٽ ماريان. بندوق منهنجي هٿ ۾ به آهي جانو. جبل کي پهريان ويهڻ به تنهنجا ياد آهن. وري به جهيڙي لاء ٿو سنڀرين. ڦٽي اٿئي ڇا؟ ڦٽي منهنجي نه تنهنجي آهي جبل. نصيبن وارو آهين جو سالار خان جي سامهون آهين، نه ته هن وقت تائين زمين ۾ وات کوڙي پيو هجين ها. ڪڪڙو ڪري نه ڳالهاء جانو، اسان جي اڳيان به سالار خان آهي، تڏهن ٿو تون ڳالهائين، نه ته تنهنجي ڇاتي ۾ ايتري قوت ئي ڪانهي جو تون اسان جي سامهون ڳالهائي سگهين. اڙي تون ڇا ماريندين اسان کي؟ اسان باهه جا ٺهيل آهيون، زبان کي لگام ڏي نه ته. خبردار! ڪو به ڏاڍيان نه ڳالهائيندو. هي سالار خان جي اوطاق آهي. هتي دشمن ڪو به ناهي ايندو. هتي دوست ايندا آهن دوست. جانو، گمبل ۽ جبل اسان جا دوست آهن. ۽ ها گمبل، هي جانو ۽ وريل ٻيا ناهن. هٿيار هيٺ ڪيو. هي سالار خان جي اوطاق آهي. جانو وريل، جنگ جو ميدان ناهي. هيٺ ڪيو ڪمبل هٿيار هيٺ ڪيو. ڪي ماڻهو ماڻهن جون منڍيون ٿا ڪٽن. سالار تي اڄوڪو حملو روشن خان جي لچائي جو پيغام آهي گوهر. روشن خان جا ماڻهو مٿي تي چڙهي آهن ۽ اهو روشن خان جو ڪمدار اسان جي هارين سان به تنگ ٿو پئي. هن کي به سمجهائڻو آهي. سردار سائين، ڪمدار ائين هٿ ڪونه ايندو. ڪمدار سان ڪمدار ٿي منهن ڏيڻو پوندو. ته پوء اڄ کان پوء تون منهنجي رياست جو ڪمدار آهين گوهر. هارين سان ملڻ جلڻ تنهنجو ڪم هوندو ۽ جاٿي به توکي ڳالهه سمجهه ۾ نه اچي نه ته منشي محمد علي سان مشورو ڪري وٺجان. اهو صحيح آهي بابا سائين، گوهر جوان مڙس آ، ڪمداري ڪري ويندو. سردار سائين، روشن خان جي لچي ڪمدار کي به اهو ئي پليندو. گوهر، ڪمدار ڪنڊوء کي ته بوٽ جي کڙيء سان پورو ڪري ڇڏجانء. وڏي آڪڙ ڪري ويو آهي. ۽ روشن خان جي چرپر تي به توکي نظر رکڻي آ گوهر. هن جي حرڪتن کي به روڪڻو آهي. سردار سائين، روشن خان ۽ سالار خان جي ٺاهه جي ڳالهه به چري آهي. ٻڌڻ ۾ آيو آهي ته سالار خان ۽ روشن خان ٺهي ويا آهن. نه قاسم نه. ائين ڪڏهن به ڪونه ٿيندو. روشن خان ڄاڻي ٿو. ڄاڻي ٿو روشن خان ته سالار اسان جو پراڻو ويري آهي. سالار جو ڀاٽيو بگهڙ بنجي اسان تي داغ. قاسم، قاسم وري به پڪ ڪر. پڪ آهي سردار سائين. سوڍي ۽ سالار جي ڀاڻيجي کي ماڻهن گڏ ڏٺو آهي. سردار بابا، روشن خان ته اهو ناحق ٿو ڪري. اهو ڇا ٿو ڪري بابا؟ ماڻهو ڇا چوندا؟ سردار سائين، روشن خان ڪجهه به ڪري سگهي ٿو. توهان پڪ سمجهو ته ائين به روشن خان ڪري ويندو. روشن خان بيغيرتي جو سيباڻ ڪيئن پيئندو؟ ان کي خبر آهي. خبر آهي ان کي ته سالار اسان جي عزت جو دشمن آهي ۽ روشن خان دشمن کي پنهنجي دل ۾ ويهاريندو. ڇاتي ڏاري وجهندوسانس. سردار بابا، اڄ سڀاڻي اها ڳالهه پٽ پئجي ويندي ۽ توهان ڏسندؤ ته روشن خان اها به پڳ ٻڌي آ بابا. ڪمدار تي پادر پيا نه، پاڻهي ٻوليندو گوهر. ها قاسم، مار ته چڱن ڀلن جا وات کولي ڇڏيا، هي ته ڪجهه به ناهي. ڪنول، پهريان توهان پڪ ڪيو، جيڪڏهن اها ڳالهه صحيح آهي نه. ته پوء سالار کان وڌيڪ اسان جو روشن خان ڏوهي آهي ۽ پوء پوء کپر جي منڍي مروٽڻ ضروري آهي. تنهنجا ڀاڙيا مون کي ڪجهه به نه ڪري سگهيا روشن خان. ۽ ها تون ان خوش فهمي ۾ نه رهجانء ته تنهنجا ٻه چار لوفر مون کي ماري سگهندا. اڄ بچي وئين ته ڇا ٿي پيو؟ تنهنجو موت ٿر جي ڀٽن ۾ ٿيندو. ڇو ته روشن خان ڪم اهڙو ڪندو آهي جو ماڻهو پليت به ٿئي ۽ داغ به نه لڳي. او ڀلي ڇڏ پنهنجي واٺن کي، نه ته وات واريون گوليون هڻندوسانء. روشن خان، منهنجو توسان رشتو آهي، ان جي ڪري مان توسان اهڙي ٻولي ڪونه ٿو ڳالهايان. ناهي توسان منهنجو رشتو ملهار، ناهي تون منهنجو مائٽ. روشن خان جو توسان هڪ ئي رشتو آهي، دشمن جو، بس. ملهار جي دشمني توکان گهڻي آهي روشن خان، ۽ تو ۾ ايترو دم ئي ناهي جو تون دشمني نڀائي سگهين. اڄ تائين جيڪڏهن تون زنده آهين نه ته ان جو ڪارڻ ننگر خان ۽ دلجان آهي. نه وٺ پنهنجي گندي زبان سان دلجان جو نانء، نه ته زبان ۾ گوليون هڻندوسانء. تون ڇا ٿو سمجهين ته تون روشن خان جي ڳوٺ مان گهوٽ بڻجي ويندين؟ مڙس ماڻهو آهين ته موڙ ٻڌي منهنجي ڳوٺ اچي ڏيکار ته ڄڃ سميت لاش وڻن ۾ نه ٽنگيامانء ته روشن خان نه سڏائيندوسين. شاباس ڪتو. ها مير خان. اڄ پنهنجي پٽ جي بچي وڃڻ تي توکي خوشي ته ٿي هوندي. پر منهنجي اها آخري ڳالهه ٻڌي ڇڏ. روز ملهار جي زندگي ساٿ ڪونه ڏيندي. سالار خان، تو اسان سان وير ڇو وڌو آهي؟ اي مير خان، ياد ڪر، منهنجو ڀائٽيو تو مارايو هو نه؟ شهباز ڪتو هيو ۽ ان جو موت حق هيو. هاڻي مان توکي به ماريندس ۽ ها، تنهنجي زندگي منهنجي مٿان بار آهي، بار. ايتري عمر ناهي تنهنجي ملهار. بلونگڙو آهين بلونگڙو. ڏاڍي ڪاوڙ ڪري ٿو ڳالهائين. ڪڏو جذباتي ٿي ويو آهين. اهي دل جا پاور اٿي يا موت کي ڏسي دماغ جون وايون بتال ٿي ويون ٿي. وايون ته تنهنجون مان بتال ڪندس. شهباز وانگر توکي مان منٺار جو به موت ڏيکاريندس. چريو ٿي ۽ ڀتين ۾ ٽڪر هڻندين. شهباز خان کي ته تون ڌوڪي سان مارايو. پر هڪڙي ڳالهه سالار خان جي ڪن کولي ٻڌي ڇڏ. منٺار توهان جي ماڻ کان ڏاڍو آهي. تنهنجي منٺار جو تو وٽ بنا منڍيء جي لاش ايندو سالار خان. منڍي ٿر جي واريء ۾ ڊڍيري تون پاڻ وٽ دفن ڪجانء. بنا منڍيء جي توکي ان جو لاش نه مليو نه ته منهنجو نالو به ملهار خان ناهي. ملهار پٽ روشن خان، سالار خان ٻئي وڏا ظالم آهن. بابا سائين ظلم قائم آهي پر ظالم قائم ناهي هوندو. توهان دل نه لاهيو. روشن خان ۽ سالار خان ٻئي ملهار خان جي اڳيان معمولي دشمن آهن. رئيس ٿر جون ڀٽون رت ۾ لال ڪري ڇڏيندس پر ملهار خان جي وار کي به تئو نه ايندو. ڀلي دشمنن جو سڄو شهر اچي، اسان انهن سان مقابلو ڪنداسين. ڏاڍو ڏکيو معاملو ٿي ويو آهي. خبر ڪونهي ته ائين به ٿيندو. رئيس منهنجو توسان واعدو آهي، جيڪڏهن منهنجي جيئري ملهار کي ڪجهه به ٿيو نه ته جيوڻ جو خون توکي معاف آهي. جيوڻ پٽ، تون به ملهار وانگر منهنجو ٻچو آهين. الله توهان ٻنهين ڏي خير ڪندو. تنهنجو ملهار ڏهي سر آهي بابا. ڏرن ۾ لڪي ٽاڪڻ وارا ڏيڏر مون کي ڪڏهن به نه ماري سگهندا. تون هانء هلڪو نه ڪر بابا سائين. مان دشمن جي لاء پاراتو آهيان. دشمن اسان جي اڳيان ايندا ته اکيون ٽڪ ٿي ويندن. پر جي پويان وار ڪرڻ جي ڪوشش ڪندا ته جسم ۾ ڏڪڻيون هوندن. ملهار پٽ روشن خان شادي ڪرڻ ڪونه ڏيندو. روشن خان جي سيني تي دول وڄائي به مان پنهنجي دلجان کي وٺي ايندس بابا سائين. دم آ روشن خان ۾. جو مون کي منهنجي وني وٺڻ نه ڏيندو. ملهار خان موڙ ٻڌندو ۽ ڪنوار به ماريندو ۽ روشن خان جهيڙي جي لاء سنڀرندي رهجي ويندو. رئيس، توهان پريشان نه ٿيو. روشن خان جون وايون ولڙيون ٿي وينديون بابا. اڄ بچي ويو ته ڇا ٿيو؟ وري اسان جي واري ۾ ايندو. اڄوڪا اسان جا فائر هن کي ڪنن ۾ گونجندا هوندا. شير جي غلطيء سبب دشمن هوشيار ٿي ويو. هن کي ڏسي ورتائين، تڏهن ته گاڏيء جو رخ ئي مٽائي ڇڏيائين. منهنجي ته بندوق جي مار کان نڪري ويو، ان جي ڪري بچي ويو. شير، ميهر جو اشارو ملهار ڏسي ورتو. نه ته اڄ ان جو موت پڪو هيو. مٿي جو سور ئي لهي پئي آ سوڍا. دشمن جي مرڻ سان ملهار جي لاش تي به نعرا هڻون ها ۽ سڄو ٿر گونجي اٿي ها. هاڻي ڏاڍو ڏکيو هٿ ايندو. ايندو، ضرور ايندو. ڀلي رستو مٽائي اچڻ وڃڻ جو، پر جيوڻ جي لانڍي تي ته ايندو نه. ته پوء ان جو انتظار هلي لانڍيء جي ڀرسان ٿا ڪيون ته جيئن پهچي ته ان جو سينو ڪارتوسن سان ڇاڻي ڪري ڇڏيون. لانڍي جي ويجهي اسان کي ڪنهن ڏسي ورتو نه ته ملهار اسان کي ڪڏهن به هٿ نه ايندو. وري به اسان کي ڪو رستو روڪڻو پوندو. ان جو موت رستي تي ئي ممڪن هوندو. رستي تي ڇو؟ اوطاق تي هلي گوليون ٿا هڻونس. سوڍا، ڪيترو دشمن جو انتظار ڪنداسين ٿر جي ڦٽين ۾؟ اوطاق ڳوٺ جي وچ ۾ آهي ۽ ڳوٺ جو جهيڙو ڏکيو پئجي ويندو. مان چوان ٿو ته اوطاق تي نه هلجي. هتي آيو ته ٺيڪ آهي، نه ته اوطاق ته ڇا، گهر ۾ به گهري مارينداسين ملهار کي. ان جو موت ضروري آهي. سوڍا، سڀئي گڏجي هڪڙي رستي تي انتظار ڪونه ڪنداسين. ڌار ڌار ٿي ان جو رستو روڪڻو آهي. جاٿئون به اچي ائين ڦٿڪائي وجهنداسينس. ٺيڪ آهي منٺار. شير، تون ميهر سان گڏ اولهه وارو رستو روڪجانء ۽ مان وري بخت سان گڏ ان جو اوڀر وارو رستو روڪيندس. جنهن جي به واري ۾ اچي واڻ وٽيندو وڃي. سوڍا، دشمن وڏو چالاڪ آهي ۽ هاڻي اڃا به ڪن ڪندو. پري کان ان تي وار ڪبو، جيئن هو بچي نه وڃي. شير، پري کان نه، پر ان جي سيني تي بندوق رکي فائر ڪندوسانس، ته جيئن پنهنجي اکين سان پنهنجو موت ڏسي. ملهار جي موت کي مثال ڪرڻو آهي سوڍا، جيئن ان جي پيء کي خبر پوي ته پراوا مڙس ڪيئن مارائبا آهن. مٽيء جا ماڻهو. روشن خان ته حد ڪري ڇڏي آ. ملهار جي موت لاء وتي ٿو جتن ڪندو. نانگ بڻجي ويو آهي روشن خان. ڀاڄئي، خدا اهڙو ڀاء شل ڪنهن کي به نه ڏي، جيڪو ڪوڙي انا جو ڪنڌ مٿي ڪرڻ جي لاء پنهنجي رشتن جو خون ڪري. هڙن کي پنهنجو حريف ٿو سمجهي. ڪهڙي مٽيء جو ٺهيل آهي؟ دوزخ جي دڙي مان مٽي آئي هوندي روشن خان جي ڀاڄئي. سوچ ۾ سڄو ڏينهن بکيا بگهڙ ٿو پاليندو وتي. ڏسجانء ڀاڄئي، خدا ان جو حشر خراب ڪندو. نه دلجان، بددعا نه ڏي روشن خان کي. وري به هو اسان جو ڀاء آهي. بس دعا ڪر ان بدنصيب کي ته جيڪو ان جي دل ۾ اسان جي لاء دوزخ برپا آهي سو ختم ٿئي ۽ هو سڌي راهه تي اچي وڃي. ادا، روشن خان رشتا رنجايا آهن. خوشيون ان جو نصيب ڪونه ٿينديون. بدنيت ته هو بدنصيب آهي، پر هاڻي بد ڪردار به ٿي ويو آهي. اسان جي دشمن کي هن پنهنجو دوست ڪيو آهي. دلجان، روشن خان منهنجي ڇاتي بندوق جي ڇرن سان ڇيتيون ڇيتيون ڪري نه ته به مان پنهنجي ڀاء کي پنهنجو خون بخش ڪري ڇڏيان، پر هن جيڪو منهنجي دشمن کي پنهنجو دوست ڪري دل وارو درد ڏنو آهي نه، ان جو ڏوهه مان روشن خان کي ڪڏهن به معاف نه ڪندس. ادا، منهنجي دل ان جي موت تي به راضي آهي. ڀلا اهڙو ڀاء ڪهڙي ڪم جو، جيڪو رشتن جي رت جا ڍڪ ڀري پيئي. سائين، دل برداشت نه ٿي ڪري، مون کان منهن موڙي مون کي نه ماريو. ڪهڙي درد سان ناتو نڀائي ننگر خان؟ ها، ڪهڙي درد سان؟ شهزادي منهنجي اعتبار تي مڏو خنجر کوڙي مون کي نه ماريو. تنهنجي فڪر ته شهزاديء کي اهڙي ٻولي ڳالهرائي سائين. سڄي دنيا جا ڏک ننگر خان مرڪي برداشت ڪري ويندو شهزادي، پر تنهنجي غلطي منهنجي لاء گولي برابر آهي. مول کي نه ماريو شهزادي. تنهنجي ڪاوڙ منهنجي سڪ جو ڪنڌ ڀڃي ٿي وجهي سائين. شهزاديء کان جيڪا خطا ٿي آهي، ان کي منهنجي محبت جي صدقي معاف ڪري ڇڏيو. ننگر خان تنهنجي محبت ۾ پنهنجو پاڻ کي به قربان ڪري ڇڏيندو، پر هاڻي دل ۾ درد برداشت ڪرڻ جي سگهه ناهي شهزادي. نه سائين نه، اهڙيون وايون نه ويچاريو. منهنجي زندگيء جا ڏينهن، منهنجي زندگيء جا ڏينهن به توهان ماڻيو. ڇا ڪندس؟ ها؟ ڇا ڪندس توکان سوا زندگي؟ ها شهزادي، ڪيئن گذاريندو ننگر خان تو سوا؟ ماسي ڪوڙي ملي وئي، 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 ماسي ڪوڙي ملي وئي. ڇورا چپ چپ، ڇا ڳالهه آهي؟ اڙي ڇورو نڀاڳو موالو، منهنجو ته مٿو ڦيري ڇڏيو اٿو. مون کي ڳالهه ٻڌايو ته توهان سان مسئلو ڇا آهي؟ ماسي ڪوڙي، اسان توکان معافي وٺڻ آيا آهيون. سڌري ايترو ويا آهيون امڙ ڪوڙي جو نماز نه ٿا پڙهون، باقي نيڪي جا ٻيا سڀ ڪم ڪيون ٿا. ماسي ڪوڙي، هاڻي تون به اسان کي کڻي معاف ڪر. ڏس اسان به رمونء جا دوست آهيون. تنهنجي پٽ جا دوست تنهنجا به ته پٽ ٿياسين ني ماسي. ماسي ڪوڙي، ها ها اسان تنهنجا پٽڙا آهيون، اسان سان راضي ٿي وڃ ماسي. اڙي اخلاق سان ڳالهاء ميزائل، راضي جو مطلب ڇا؟ اڙي پٽ ڪرڻ تي راضي ٿي ماسي ڪوڙي، اهو ٿو چوان. ها ماسي راضي ٿي، اسان کي به پٽ ڪر. ٺيڪ آ ٺيڪ آ، مان راضي آهيان. راضي آهان؟ ڪهڙي تي؟ ها نڀاڳا، مون سان ڀوڳا ٿو ڪرين؟ تنهنجا دشمن اسان جا دشمن آهن سالار خان. اسان ننگر خان جي ڳوٺ تي ڪهرام بڻجي ڪڙڪنداسين. تون رڳو حڪم ڪر ته اڄ رات ننگر خان جي رياست کي ڀيڻ وانگر رجائي ڇڏيون. ننگر خان جو موت منهنجي لاء خوشيء جهڙي ڳالهه آهي، پر سڄي رياست تي قهر ڪرايو. جنهن اهڙو وقت آيو ته آئون توهان کي ضرور ٻڌائيندس. سالار خان، وقت ڀلي اسان کي هڪ ٻئي کان پري ڪري ڇڏيو آهي، پر آهيون ته ساڳيا اهي ئي يار. تون رڳو حڪم ڪر ته قيامت ڪري ڇڏيون ننگر خان جي ڳوٺ ۾. سرڪار، مان ته چوان ٿو ننگر خان جي ڳوٺ تي اصل ڪاهه ڪجي. سڄي ڳوٺ کي باهه ڏجي ته جيئن هن کي خبر پوي ته سالار خان جي دشمني ڇا ٿيندي آ. دشمن سان ته جهيڙي جو هر گهڙي وقت هوندو آهي، پوء توکي ڪهڙي وقت جو انتظار آهي؟ ننگر خان جي زندگي کٽي پوي، ان وقت جو انتظار آهي. رياست تي پوء ڪاهه ڪبي گمبل خان، پر پهريان ننگر خان کي ماري اچو. ننگر خان مرندو سالار خان، جڏهن ان جي ڳوٺ تي لانچر ۽ گولين جا گهگهٽ ٿيندا، ان کان پهريان ننگر خان جو مرڻ مشڪل آهي. نه جانو، نه وريل نه، هي وري اسان جا دوست ٿي آيا آهن. دشمن کي دوست ٿو ڪرين سالار خان. جبل جهنگ جو جانور آهي. ڌاڙيل دوست ناهي ٿيندو سالار خان. توهان بس ڪيو ته مان هن کي اڦٽ ماريان. بندوق منهنجي هٿ ۾ به آهي جانو. جبل کي پهريان ويهڻ به تنهنجا ياد آهن. تنهنجا ڀاڙيا مون کي ڪجهه به نه ڪري سگهيا روشن خان. ۽ ها تون ان خوش فهمي ۾ نه رهجانء ته تنهنجا ٻه چار لوفر مون کي ماري سگهندا. اڄ بچي وئين ته ڇا ٿي پيو، تنهنجو موت ٿر جي ڀٽن ۾ ٿيندو. سو ته روشن خان ڪم اهڙو ڪندو آهي جو ماڻهو پليت به ٿئي ۽ داغ به نه لڳي. او ڀلي ڇڏ پنهنجي واٺن کي، نه ته وات واريون گوليون هڻندوساني. روشن خان، منهنجو توسان رشتو آهي، ان جي ڪري مان توسان اهڙي ٻولي ڪونه ٿو ڳالهايان. ناهي توسان منهنجو رشتو ملهار، ناهي تون منهنجو مائٽ. روشن خان جو توسان هڪ ئي رشتو آهي، دشمن جو، بس. ملهار جي دشمني توکان گهڻي آهي روشن خان، ۽ تو ۾ ايترو دم ئي ناهي. جو تون دشمني نڀائي سگهين. اڄ تائين جيڪڏهن تون زنده آهين نه ته ان جو ڪارڻ ننگر خان ۽ دلجان آهي. نه وٺ پنهنجي گندي زبان سان دلجان جو نانء، نه ته زبان ۾ گوليون هڻندوسانء. تون ڇا ٿو سمجهين ته تون روشن خان جي ڳوٺ مان گهوٽ بڻجي ويندين؟ مڙس ماڻهو آهين ته موڙ ٻڌي منهنجي ڳوٺ اچي ڏيکار ته ڄڃ سميت لاش وڻن ۾ نه ٽنگيامانء ته روشن خان نه سڏائيندوسين. شاباس ڪتو. کي به اهو ئي پليندو. گوهر، ڪمدار ڪنڊوء کي ته بوٽ جي کڙيء سان پورو ڪري ڇڏجانء. وڏي آڪر ڪري ويو آهي. ۽ روشن خان جي چرپر تي به توکي نظر رکڻي آ گوهر. هن جي حرڪتن کي به روڪڻو آهي. سردار سائين، روشن خان ۽ سالار خان جي ٺاهه جي ڳالهه به چوري آهي. ٻڌڻ ۾ آيو آهي ته سالار خان ۽ روشن خان ٺهي ويا آهن. نه قاسم نه، ائين ڪڏهن به ڪونه ٿيندو. روشن خان ڄاڻي ٿو. ڄاڻي ٿو روشن خان ته سالار اسان جو پراڻو ويري آهي. سالار جو ڀاٽيو بگهڙ بنجي اسان تي داغ. قاسم، قاسم وري به پڪ ڪر. پڪ آهي سردار سائين. سوڍي ۽ سالار جي ڀاڻيجي کي ماڻهن گڏ ڏٺو آهي. سردار بابا، روشن خان ته اهو ناحق ٿو ڪري. اهو ڇا ٿو ڪري بابا؟ ماڻهو ڇا چوندا؟ سردار سائين، روشن خان ڪجهه به ڪري سگهي ٿو. توهان پڪ سمجهو ته ائين به روشن خان ڪري ويندو. روشن خان بيغيرتي جو سيباڻ ڪيئن پيئندو؟ ان کي خبر آهي. خبر آهي ان کي ته سالار اسان جي عزت جو دشمن آهي ۽ روشن خان دشمن کي پنهنجي دل ۾ ويهاريندو. ڇاتي ڏاري وجهندوسانس. سردار بابا، اڄ سڀاڻي اها ڳالهه پٽ پئجي ويندي ۽ توهان ڏسندؤ ته روشن خان اها به پڳ ٻڌي آ بابا. ڪمدار تي پادر پيا نه، پاڻهي ٻوليندو گوهر. ها قاسم، مار ته چڱن ڀلن جا وات کولي ڇڏيا. هي ته ڪجهه به ناهي. ڪنول، پهريان توهان پڪ ڪيو، جيڪڏهن اها ڳالهه صحيح آهي نه. ته پوء سالار کان وڌيڪ اسان جو روشن خان ڏوهي آهي ۽ پوء پوء کپر جي منڍي مروٽڻ ضروري آهي. وري به جهيڙي لاء ٿو سنڀرين؟ ڦٽي اٿئي ڇا؟ ڦٽي منهنجي نه، تنهنجي آهي جبل. نصيبن وارو آهين جو سالار خان جي سامهون آهين، نه ته هن وقت تائين زمين ۾ وات کوڙي پيو هجين ها. ڪاڪڙو ڪري نه ڳالهاء جانو، اسان جي اڳيان به سالار خان آهي، تڏهن ٿو تون ڳالهائين، نه ته تنهنجي ڇاتي ۾ ايتري قوت ئي ڪانهي جو تون اسان جي سامهون ڳالهائي سگهين. اڙي تون ڇا ماريندين اسان کي؟ اسان باهه جا ٺهيل آهيون، زبان کي لگام ڏي نه ته. خبردار! ڪو به ڏاڍيان نه ڳالهائيندو. هي سالار خان جي اوطاق آهي. هتي دشمن ڪو به ناهي ايندو. هتي دوست ايندا آهن دوست. جانو، گمبل ۽ جبل اسان جا دوست آهن. ۽ ها گمبل، هي جانو ۽ وريل ٻيا ناهن. هٿيار هيٺ ڪيو. هي سالار خان جي اوطاق آهي. جانو وريل، جنگ جو ميدان ناهي. هيٺ ڪيو ڪمبل هٿيار هيٺ ڪيو. ڪي ماڻهو ماڻهن جون منڍيون ٿا ڪٽن. سالار تي اڄوڪو حملو روشن خان جي لچائي جو پيغام آهي گوهر. روشن خان جا ماڻهو مٿي تي چڙهي آهن. ۽ اهو روشن خان جو ڪمدار اسان جي هارين سان به تنگ ٿو پئي. هن کي به سمجهائڻو آهي. سردار سائين، ڪمدار ائين هٿ ڪونه ايندو. ڪمدار سان ڪمدار ٿي منهن ڏيڻو پوندو. ته پوء اڄ کان پوء تون منهنجي رياست جو ڪمدار آهين گوهر. هارين سان ملڻ جلڻ تنهنجو ڪم هوندو. ۽ جاٿي به توکي ڳالهه سمجهه ۾ نه اچي نه ته منشي محمد علي سان مشورو ڪري وٺجان. اهو صحيح آهي بابا سائين. گوهر جوان مڙس آ، ڪمداري ڪري ويندو. سردار سائين، روشن خان جي لچي ڪمدار کي.